السلام عليكم إخواني أخواتي، مرحبا بكم من جديد في قناة لا بورس ماروكان. غادي نديرو une mise à jour إن شاء الله ديال سوناسيد، une des actions les plus prisées, comme on dit, les plus demandées, la plus suivie, parmi les plus suivies aussi de la bourse de Casablanca. جو بونس هذه الفيديو الرابع اللي غتكون على سوناسيد. كنت الاخرى اللي كنت عملت ان شاء الله كان التجاوب معها كتير، اليوم ان شاء الله من دوبي لا ديرنيير فيديو اليوم ان شاء الله راه كان واحد ان بتي بو دو ديفلوبمون غادي نديرو une mise à jour. اوكي دونك ça va pas être très très long. On va faire une mise à jour ان شاء الله باش نعرفوا فين لي بريديكسيون اللي عملنا واش كاينين وفين وصلنا، و ميم طون نشوفوا واش كاينين دي شوز اللي غادي نقدروا نشوفوهم لي بروشان جور و لي بروشان سيمين اوسي. نبداو بهاد لافيرتيسمون ديال اللي ان بتي بو كون دوا فير شاك فوا او ديبي شاك فيديو. Les vidéos اللي كنعملو في la bourse marocaine sont des vidéos à titre de formation. Ce n'est pas des recommandations ni d'achat ni de vente d'instruments financiers. Ok. قرار البيع والشراء يبقى مسؤولية خاصة ديال كل واحد اللي كيتابع هاد الفيديوهات هادو. اوكي غنمشيو لاكسيون ديالنا ديال سوناسيد. دونك لا ديرنيير فوا اللي كنا شفنا هضرنا ان بتي بو على البري كان يلا وصل لهاد النيفو هذا. غادي نشوفوه بوكو بليس جو بونس في الديلي. اوكي كنا في هاد لا سيكسيون هادي هنايا وهضرنا على البروشان اوبجيكتيف اللي كان هو في هاد نحيدو هاد لا كولور هادي بور لو مومون لانه سا ديرونج. اوكي كنا كنهضروا على لوبجيكتيف كان خصو يوصل لهنايا، وكنا كانوا عندنا بليزيور غيزون علاش خدنا هذاك البري. منهم نوتر بروجيكسيون حنا نديرو هنا نحيدوها. بروجيكسيون ديالنا ديال فيبوناتشي اللي كنا عملنا ما بين هاد النيفو هذا هنا هاد النيفو. je peux le extensionner un peu ici. Le niveau اللي كاين هنايا دونك ما بين هاد لو بوين A et le point B et le point C درنا l'extension ديالو كان عطانا ديريكتومون هنايا هاد لو بوين هذا. كنا بان هذاك لو بوين il va constituer واحد ان اوبجيكتيف سي اون كاس لو بلو هو اللي كان هنا غادي يطلعوا هنايا. كانوا دوطر انديكاتور اللي قلنا 2 و 3 انديكاتور اللي قلنا غادي نوصلوا 425 435. اوكي دونك هذاك ان لو باسي دوبي يا دي ديفلوبمون كومون دي. une des choses اللي ديسينينا هنايا علاش البري واصل وقف هنايا. اوكي دونك غنمسحوا هادشي اللي هنا لانه هادشي ديجا. اوكي عندنا ملي كنا كنديرو انتريديو في هاد الرانج هذا هنايا دوبي تقريبا الدوبي ديال 2021 كونا واحد الكانال يسي. هاد لو كانال هذا هنا غادي نديرو ليه شويه لا كولور ديالو باش يبان لينا بوكو بلو فاسيلمون. اوكي هو هاد الكانال هذا درنا le point A, le point B et le point C عطانا هاد الكانال هذا. في لو 5 شهر 5 خرجنا من هاد الكانال وطلعنا لفوق. دونك بروميير شوز كنا خصنا نديرو اننا نديرو ان كلوناج ديال هاد غادي نكلونيوها اون فا ليكستونسيوني او فيتور. اوكي جوست نحطوها كوم سا. وصلنا لا لين ميديان هنايا حتى هي كانت وقف فيها البري، يعني كان عندنا ديك ليكستونسيون فيبوناتشي كنا بالي او ديبي وكان فيها اوسي لا لين ميديان. من بعد اون كاسي هاد انكور هاد الكانال وطلعنا فوقو. دونك شنو نديرو اون فا جوست كوم دابيتود لو كلوني كوم سا ونحيدو هذا. دونك لا لاحظنا بانه
facilement on peut voir que أننا هنا وقفنا presque 100% مع la ligne médiane ici. Donc, et رجعنا عاوتاني دابا comment dire رجعنا هنايا وقفنا quelques jours هودنا وعاود اليوم لا جورني ديال لو 31 عاودنا رجعنا سدينا جوست à côté la ligne médiane. اوكي دونك هذا لا لين ميديان هي لو هو تقريبا ديال لو هو ديال هادي اللي هو 476 ولا لين ميديان ابري 478 هو هاد لا لين هادي كنا ديسيني كوم سا. دونك حنا دابا اليوم سدينا تقريبا اكزاكتومون حدا لا لين ميديان. Donc, اليوم ce qu'on dit le 31. Donc, pour le premier objectif qu'on a, c'est ça. هو هاد le haut ديال هاد le canal ici. هاد 506. اوكي هذا هو le premier objectif qu'on a. هدف الديلي. اوكي على شفنا علاش البري وقف هنا، علاش دابا البري غادي يقدر يمشي سي اون كاس encore هاد لا لين ميديان، فانا غادي نمشيو لهاد 506 comme premier objectif. Ok, donc هذا premier objectif. Deuxième objectif اللي عندنا هو l'extension Fibonacci كنا عملناها قبل هادي ديال هاد on va le changer de couleur باش يبان لينا beaucoup plus et on va le faire. Ok, هو هاد لا لين 582 هو هذا. دونك سي اون كاس ici فعندي objectif ديالنا هو هاد 582 اللي كاين هنا. نرجعو un petit peu هذا شفنا un petit peu à court terme. Un play qu'on peut jouer à court terme هو هذا. نمشيو نشوفو un petit peu long terme et نشوفو علاش فين كاينين دابا شنو هما لي بوسيبيليتي. الا شدينا البري لون تيرم فوالا. اوكي دونك ان دي زوبجيكتيف اللي عندنا دابا الا شفنا هاد لا كونفيغوراسيون عندنا هاد لو كانال كوم سا غادي نعاودو نسدو هذا ونعاودو نديرو الكانال من جديد كوم سا et on va le dessiner. اوكي عندنا هاد لو بوين A لو بوين B et لو بوين C اللي كاين هنايا. On va dessiner واحد الكانال جديد. هذا يعطينا un petit peu. اوكي لا لين ميديان ديالو ايتيسي شفنا بان كانت لي رياكسيون ديالها. اوكي اشنو غنديرو on va la cloner vu qu'on est déjà خرجنا منها. دونك حنا هنايا دونك نديرو aussi notre extension Fibonacci اللي شفنا لهيه نديروها هي هنا. هادي هي اللي فتناها اللي قبل اللي قلنا دزناها اي لا بروشين هي هاد 584 اللي قلنا قبيلها. اوكي l'autre extension Fibonacci qui peut le prix يقدر يرياجي ليها هو هادي 628 اللي تنشوفو بانها عندها غادي نشوفو علاش عندنا انسينيفيكاسيون. دونك بروشان اوبجيكتيف قلنا قبيله في الديلي هو ديك 506 هي هادي ديال لو هو ديال لو كانال. ففي الويكلي سا كوريسبون بوكو ا لا لين ميديان ايسي ديال بروش تري بروش حنا تنشوفوها هنايا من غير هاد ها هي هنا 512 à peu près ou 518. En même temps عندنا واحد النيفو très important ici ديال résistance qui va être très important à franchir اللي هو 510. Donc 506 à 510 520 c'est une zone de résistance importante. ok إلا فتناها فاحنا غادي نمشيو لهاد لا زون دو ريزيستانس الاخرى اللي هي 568 حتى ل 586. Donc on va la je pense c'est mieux qu'on fasse les carrés mais نحطهم هنا. هاد لا زون هادي الاولى. دوزيام زون اللي هي
importante à surveiller هي de la zone هذه. Puis la troisième zone à surveiller اللي هي مهمة اللي فيها les extensions ديالنا وفيها اللي هو ديال الكانال aussi. Et le plus bas ici c'est la zone de résistance majeure. Okay. Donc on a plusieurs niveaux à surveiller ou à observer et en même temps c'est des niveaux qui peuvent aller au niveau weekly, mais il faut toujours aller au daily chercher des points d'entrée pour aller. Le volume est très très haut côté daily. Il n'y a pas vraiment de... On voit que le volume et la moyenne, il est vraiment en tendance haussière. Il y a le volume aussi. Donc on ne voit pas qu'il y a un problème de momentum. Le momentum est toujours là. Côté RSI, pas de divergence négative non plus. Ça au niveau daily. Côté weekly, pareillement, il n'y a pas de... Tant qu'on a ici ce qu'on appelle ligne de tendance liée à long terme le RSI. Le OBV aussi, il signale aussi une très bonne tendance positive, donc il n'y a pas un problème. Donc, surveillons ça. Si on casse à 578, on s'en va à 506, 510, 512, حتى 520. ومن بعد عندنا هاد لي سي اون كاس هاد 520 عندنا هاد 568 حتى ل 586 c'est une zone de résistance. Donc on a notre objectif ici. On va le dessiner probablement sur le weekly avec des flèches باش نعقلوا عليهم. Donc premier objectif هو اننا نكاسيو هادي aller ici. هدف le weekly, puis après ça, on a ça comme ça. Ok. هذا في le weekly. Pour le daily, كيف قلنا, pour le moment, on va jouer seulement si on veut aller un trade court termiste, c'est une cassure de 578, on نبيعه في 506. Ok. Donc, هذا un petit peu une mise à jour pour zone acide. Donc, il y a beaucoup d'actions sur quand je dis beaucoup d'actions, il y a beaucoup de mouvements là-dessus, donc beaucoup de demandes. Pour le moment, les institutionnels, comme on dit, n'ont pas encore embarqué 100%, c'est beaucoup plus de petits investisseurs. Et je pense que le moment que les gros porteurs s'embarquent, on embarque dans son acide de la les rendements très très élevés. Beaucoup plus élevé que maintenant. Donc, نتمنى تكون هذا الفيديو عطاتي بتيت ميز اجور pour son acide ونشوف ان شاء الله لي بروشان جور شنو غادي يوقع لان سي لو مارشي هو اللي تيحكم ماشي l'analyse technique ديالنا هي اللي غادي تحكم. اوكي دونك prenez soin de vous. Bon trade Inch'Allah. Merci pour vous avoir abonné في هاد لاشين هادي ونتمنى ان شاء الله الناس اللي مازال ما تابوناش انهم يتابوناو ان شاء الله وكور باش هاد لاشين هادي تكبر اكثر واكثر واكثر. السلام عليكم et bonne chance.